ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله إن الله عزيز حكيم. فقال الله تبارك وتعالى: وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبيرا. وقال النبي صلى الله عليه وسلم: الدين النصيحة. قلنا: لمن؟ قال: لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعامتهم أو كما قال صلی اللہ علیہ وسلم۔ میرے محترم دوستوں، بزرگوں، عزیز ساتھیوں، آپ صلی اللہ علیہ وسلم کی محنت کے اندر جو درجہ اور جو حصہ مردوں کا ہے، وہی درجہ اور وہی حصہ اور اتنی ہی اہمیت خواتین کی ہے۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أما بعد. يقول الشيخ: إخواني الكرام، نفس الأهمية والدرجة والمقام الذي أعطاه النبي صلى الله عليه وسلم للرجال في هذا الدين وفي هذا الجهد هو نفسه للنساء كذلك. اس لیے کہ اللہ رب العزت نے اس امت کے مجموعے پر دعوت کی ذمہ داری ڈالی ہے اور بڑی صراحت اور وضاحت کے ساتھ قرآن مجید کے اندر خواتین کی ذمہ داری دعوت کی ہے اور امر بالمعروف نہی عن المنکر کی ہے۔ اسے اللہ رب العزت نے بہت کھول کر اور بڑے واضح الفاظ میں بیان کیا کہ ایمان والیوں کی بنیادی اور اہم ترین ذمہ داری ہے امر بالمعروف نہی عن المنکر۔ اس لیے علماء نے لکھا ہے، امام غزالی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں: الذي هجر الامر بالمعروف والنهي عن المنکر خارج عن هؤلاء المؤمنین الکاملین۔ اور علامہ قرطبی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ ایمان اور نفاق کے درمیان حد فاصل و امر بالمعروف نہی عن المنکر۔ فربنا سبحانه وتعالى بين ذلك صراحة في القرآن الكريم بكل وضوح وبكل جلاء، أن المؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض، ما عملهم يأمرون بالمعروف وينهون عن المنكر، فجعل الله الرجال والنساء على السواء في نفس المقام والمسؤولية في الدعوة إلى الله وفي الأمر بالمعروف والنهي عن المنكر، حتى قال الإمام الغزالي رحمه الله أن الذي لا يأمر بالمعروف ولا ينهى عن المنكر لا يشمل ولا يحسب ضمن المؤمنين الكاملين. وكان يقول الإمام القرطبي رحمه الله أن الحد الفاصل بين الإيمان والنفاق الأمر بالمعروف والنهي عن المنكر۔ اسی لیے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے اپنی محنت کی ابتدا جب فرمائی تو اس کے اندر مردوں اور عورتوں کو برابر شریک فرمایا، بلکہ اگر یہ کہہ دیا جائے کہ آپ صلی اللہ علیہ وسلم نے اعمال دعوت میں سے اہم ترین عمل گھر کی تعلیم اور گھر کے اندر قرآن کا حلقہ اور حدیث کا حلقہ آپ نے سب سے پہلے قائم فرمایا، تو یہ کوئی مبالغہ نہیں ہے، حقیقت ہے۔ وكذلك نرى واضحا في حياة النبي صلى الله عليه وسلم وفي دعوته وفي جهده من بداية الأمر ومن بداية الدعوة إلى الله أن النبي صلى الله عليه وآله وسلم أقام حلقة التعليم وحلقة القرآن بداية من أول يوم، وهذا الأمر ليس مبالغا فيه بل واضحا وجليا في سنته وسيرته صلى الله عليه وسلم۔ اللہ رب العزت نے ازواج مطہرات کے واسطے سے قیامت تک کے لیے ان خواتین کی تعلیم اور تربیت کے لیے، تزکیے کے لیے جو اعمال عطا فرمائے، جن اعمال کا اللہ تعالی نے حکم دیا ہے، ان میں اہم اور سب سے بنیادی عمل قرآن کا اور حدیث کا حلقہ ہے۔ ولتربية الأمة وصلاحها ما أعطاه الله عز وجل لنبيه صلى الله عليه وسلم ونسائه وأهل بيته
هو نفسه العمل الذي أعطاه الله عز وجل للأمة إلى يوم القيامة لتزكيتها وتربيتها وطهارتها وتعليمها، هي أعمال الدعوة إلى الله وحلقات التعليم والتعلم وحلقات القرآن الكريم. इसलिए मुफस्सिरीन ने फरमाया कि वज़कुरना मा युतला फी बुयूतिकुन्ना मिन आयातिल्लाहि वल हिकमा, इस आयत के अंदर कुरान और हदीस के जिक्र और तज़किरे का जो हुक्म है यह अज़वाज मुतहरात के साथ खास नहीं और दौर नबूवत के साथ खास नहीं। इसका साफ मतलब ये कि हर दौर में हर ज़माने की हर दौर और हर ज़माने की ईमान वालियाँ बराह रास्त कुरान के और हदीस के हल्के लगाने की अल्लाह ताला की तरफ से मुकल्लफ है। ولذلك كما بين العلماء من قوله تعالى واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة أن هذا ليس خاصا بأزواج النبي صلى الله عليه وسلم وأبياته، بل لجميع المؤمنين والمؤمنات ولبيوت المؤمنين ونساء المؤمنين إلى يوم القيامة أن يقمن أعمال الدين والدعوة إلى الله وحلقات العلم والقرآن في بيوتهم. और इस पर अल्लाह रब्बुल इज़्ज़त ने दो वादे फरमाए, एक इधाबुर रिज्स का और दूसरा तत्हीर कामिल का। इसका मतलब ये है कि जितने भी गुनाहों की आलूदगी गंदगी है अल्लाह ताला उसे दूर फरमाएंगे और मारूफात के ज़रिए से तुम्हें मुकम्मल आरास्ता करके पाक साफ फरमा देंगे। इसका मतलब ये है कि ये आमाल तत्हीर है, कुरान का और हदीस का हल्का लगाना ये आमाल तत्हीर है, अल्लाह की ज़ात आली मुतहिर है। अगर किसी ज़माने में कोई खातून अपने घर में कुरान का हल्का ले ले, अल्लाह रब्बुल इज़्ज़त ऐसी ही तत्हीर का मामला फरमाएंगे जिस तरीके से हज़रत उमर रज़ियल्लाहु ताला अन्हु के तत्हीर का मामला फरमाया। वइख़वानी الكرام وثواب هذه الحلقات حلقات القرآن والحديث وحلقات التعليم والتعلم في البيوت بينه الله عز وجل أن مقصودها الطهارة وإذهاب الرجس، أن تذهب عنا رجس الذنوب ورجس المعاصي ويطهرنا الله عز وجل بها تطهيرا. هذه الطهارة من الله تبارك وتعالى. الله عز وجل يطهر المؤمنين والمؤمنات بحلقات التعليم والتعلم بحلقات القرآن والحديث، وكذلك يذهب الله عز وجل عنهم بها رجس الذنوب. आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के ऊपर वही नाजिल हुई तो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम वही के नाजिल होने के बाद ना दोस्तों के पास गए ना दुश्मनों के पास गए, बल्कि मुत्तफक अलैहि रिवायत है कि आप घर तशरीफ़ लाए और हज़रत खदीजा को सबसे पहले हज़रत खदीजा रज़ियल्लाहु ताला अन्हा को गारे हिरा का किस्सा सुनाया और फिर वही के ज़रिए से जो इक़रा बिस्मि रब्बिक आयत नाजिल हुई उसे पढ़ कर के सुनाया। इसे हम बुखारी खोल कर पढ़ते हैं तो कुरान का हल्का और हदीस का हल्का कहते हैं। तो क्या अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जब ये दोनों बातें अपने घर में कायम फरमाई और वाक़या सुनाया, आयत पढ़ करके सुनाई, तो ये तो बदरजे औला कुरान का हल्का हुआ, हदीस का हल्का हुआ। बल्कि ये सुनकर हज़रत खदीजा रज़ियल्लाहु ताला अन्हा ने इत्मीनान दिलाते हुए फरमाया कि वल्लाहु ला युख़ज़ीक, अल्लाह ताला आपको बेयार मददगार नहीं छोड़ेंगे, और इसलिए कि आप सिला रहमी करते हैं और आप मेहमान नवाजियाँ करते हैं। ये हज़रत खदीजा रज़ियल्लाहु ताला अन्हा की तरफ से आपके अखलाक को बयान करना, ये तो 6 सिफात का मुज़ाकरा है। ثم يا إخواني الكرام كما الله عز وجل طهر بهذه الحلقة سيدنا عمر رضي الله عنه وأرضاه لما حضر حلقة التعليم وحلقة القرآن في بيت أخته، ببركة هذا القرآن الكريم وببركة هذه الحلقة الله عز وجل طهر قلبه للإسلام وشارح صدره للإيمان. كذلك يا إخواني الكرام فوائد ومنافع هذه الحلقات أنها طهارة لنا ويذهب الله عز وجل عنا بها الرجس. ثم حتى نعلم أن حلقة التعليم في البيت كانت من أول الأعمال في حياة النبي صلى الله عليه وسلم. أول ما أوحي إلى رسول الله صلى الله عليه وسلم في الغار جاء إلى الدار، من الغار إلى الدار دعا أمنا خديجة رضي الله عنها فاستجابت وقبلت، فبين لها ما وقع له في الغار وتلا عليها القرآن. هذا القرآن الذي تلي على مسامعها أليست حلقة القرآن؟ ثم لما تلا عليها ذلك ألا يدل ذلك على أن
حلقة القرآن ستبقى مستمرة في هذا البيت كل يوم. ثم كذلك لما سمعت منه هي هذه القصة وما وقع ماذا أجابته؟ قالت لا والله لن يخزيك الله أبدا، فأنت تكرم الضيف وتعين على نوائب الدهر وتساعد المكلوم، أو كما قالت. هذا ماذا؟ بيان صفاته صلى الله عليه وسلم. هل هذه ليست مذاكرة الصفات؟ هي بينت صفات النبي صلى الله عليه وسلم التي أكرمه الله بها، فلن يخزيه الله عز وجل. من هنا نعلم ونتعلم أن حلقة التعليم من أول يوم بدأها رسول الله صلى الله عليه وسلم في بيته مع زوجته. आपका यहाँ तक मामूल था कि अगर घर आप तशरीफ लाए और आप थके हुए हैं, आराम फरमाने लगे और रात के वक्त में आप बेदार हुए तो आपने उस वक्त भी हदीस का हल्का लिया। وكذلك نجد أن النبي صلى الله عليه وسلم كان من عادته ومعموله أنه يدخل بيته حتى لو دخل متأخرا ومتعبا من الدعوة إلى الله من جهد النهار، قد يرتاح قليلا أو قبل ذلك يقيم حلقة الحديث وحلقة التعليم مع أهله ومن في بيته لا يتركها. उम्मे सलमा रिवायत करती हैं, इस्तयक़ज़ नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ज़ात लैलतिन फ़क़ाल सुब्हानल्लाह मा उन्ज़िल लैला मिनल फ़ितन व मा फ़ुतिह मिनल ख़ज़ाइन अयक़िज़ू सवाहिबातिल हुजर फ़रुब्ब कासियतिन फ़िद दुनिया आरियतिन फ़िल आखिरह। रवाहुल बुखारी फ़ी किताबिल इल्म तहत हाज़ल उन्वान बाबुल इल्मी वल इज़ति बिल लैल। तो ये असल बुनियाद है। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम अगर दिन में मशगूल हैं और थके हुए हैं, आराम फरमाने लगे, तो रात के वक्त में भी आपने एहतिमाम फरमाया हदीस का हल्का लेने का। इसलिए एक एक की जिम्मेदारी है मसाजिद के अमाल के साथ साथ, मसाजिद के हल्कों के साथ साथ घर की तालीम का एहतिमाम करना, यह ऐन सुन्नत है। من هذا الحديث الشريف الذي بوب له الإمام البخاري كما سمعنا من الشيخ تفصيله وروايته أن النبي صلى الله عليه وسلم على أي حال كان حتى يحدث ويعلم ويقيم التعليم حتى في الليل، استيقظ من نومه وهو في بيت أم سلمة رضي الله عنها وذكر الحديث سبحان الله ما أنزل من الفتن اليوم أو ماذا نزل من الفتن اليوم. مع كل الجهد بالنهار كذلك إقامة الأعمال في البيت حتى في الليل. كذلك يا إخواني الكرام نحن مع أعمالنا اليومية وجهدنا اليومي وأعمالنا في المسجد وحلقات التعليم في المسجد لا يغنينا هذا عن حلقة التعليم في البيت. في أي وقت نهتم لإقامة التعليم في بيوتنا. ये अहम तरीन सुन्नत है कि घर के तमाम अफराद को जमा करके और कुरान का हदीस का हल्का लेना, ये अहम तरीन सुन्नत है। तमाम अफराद बैत को जमा करके लेना। मुस्लिम शरीफ की रिवायत है, हज़रत आयशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमाती हैं असरउकुन्ना क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम असरउकुन्ना बिलहाक़न अतवलुकुन्ना यदन क़ालत फ़कुन्ना यततावलना अय्यतुहुन्ना अतवलु यदन क़ालत फ़कानत अतवलना यदन ज़ैनब रज़ियल्लाहु तआला अन्हा लिअन्ना कानत तअमल बियदी व तसद्दक़। रवाहु मुस्लिम। कि आप सल्लल्लाहु अलैहि, इस रिवायत से मालूम हुआ कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम घर आए और तमाम अज़वाज मुतहरात को जमा करके फिर उनके सामने आपने वो अमाल, उन अमाल की फजीलत बयान की जिससे कल क़यामत में अल्लाह के नबी से क़ुर्ब हासिल हो जाए। وإخواني الكرام ومهم جدا في حلقة التعليم إحضار جميع من في البيت، هذا كذلك من أهم سننه صلى الله عليه وسلم. إقامة التعليم في البيت سنة من سننه، وإحضار وحضور جميع من في البيت لحلقة التعليم هذا كذلك من سنته. كما روى الشيخ الحديث عن مسلم رحمه الله أن النبي صلى الله عليه وسلم أخبر نساءه أولكن لحوقا بأطولكن يدا، معنى أن كل نسائه سمعنا منه هذا الحديث، فكنا يتطاولن، يعني كل واحدة تضع يدها على الجدار وينظرن أيهن أطول يدا. هكذا فهمنا
والمقصود السخاء والإنفاق والبذل، فكلهن سمعن منه هذا الحديث، أي في مجلس واحد وفي حلقة واحدة. هكذا كذلك نحن نحضر جميع من في البيت لحلقة التعليم. घर की तालीम के लिए जगह मुतय्यन करना, वक्त मुतय्यन करना, यहाँ तक कि अगर कोई गैर हाजिर हो तो उसे भी बुलाना, जब वो आ जाए तो फिर उसके बाद हदीस का हल्का शुरू करना, ये भी तालीम, घर की तालीम की सुन्नतों में से, आदाब में से हैं। وكذلك من آداب التعليم ومن سننه أن يتعين مكان التعليم، نعين مكانا لحلقة التعليم ووقتا لحلقة التعليم، وإذا اجتمعنا لها نتفقد من حضر ومن غاب، وننادي ونطلب الذي غاب عن حلقة التعليم نتفقده أين هو ونحضره. हज़रत आयशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमाती हैं कि एक मरतबा तमाम अज़वाज मुतहरात जमा हुई, लेकिन हज़रत फ़ातिमा गैर हाजिर थी। हज़रत फ़ातिमा को बुलाया गया, हज़रत फ़ातिमा भी आ गई, तो उनकी आमद से पहचान लिया गया कि ये फ़ातिमा ही हैं, इसलिए कि उनकी चाल और अल्लाह की नबी के चाल में कोई फ़र्क नहीं हुआ करता। इतना हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम की इत्तिबा उनकी ज़िंदगी में। जब वो आ गई तो आपने हल्का शुरू फरमाया। जब हल्का शुरू हुआ तो आपने हज़रत फ़ातिमा को करीब करके कान में एक बात इरशाद फरमाई, फसार रहा फबकत। फिर आपने करीब किया, फसार रहा फदहिकत। हल्का मुकम्मल हुआ, अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम उठ के तशरीफ़ ले गए। तो हज़रत आयशा ने हज़रत फ़ातिमा से फरमाया कि अल्लाह के नबी ने तुम्हारे कान में कोई हदीस बयान की। हज़रत फ़ातिमा ने फरमाया कि ये अल्लाह के नबी का राज है, इसको मैं इफ्शा करना, ज़ाहिर करना नहीं चाहती। हज़रत आयशा खामोश हो गई। अल्लाह के नबी का इंतकाल हो गया तो हज़रत आयशा बड़े एहतिमाम से हज़रत फ़ातिमा के पास गई और उनसे कहा कि अब मेरा तुम पर माँ होने का जो हक़ है, उस हक़ का वास्ता देकर मैं तुमसे कहती हूँ वो हदीस सुनो। हज़रत फ़ातिमा ने अर्ज़ किया, अम्मल आन फनअम, और फिर कहा कि अल्लाह के नबी ने पहली मरतबा मुझे करीब करके ये फरमाया कि जिब्रील अमीन हर साल एक बार कुरान का मेरे साथ दौर किया करते। इस साल जिब्रील अमीन ने मेरे साथ कुरान का 2 मरतबा दौर किया है। इस बात की अलामत है कि मेरे दुनिया से जाने का वक्त आ चुका है। इसलिए बेटी तुम तकवा इख्तियार करना और सब्र के साथ रहना। इस पर मैं रोई। फिर आपने मुझे करीब करके ये फरमाया, क्या तुम इस बात पर राजी नहीं कि कल क़यामत में जन्नत की औरतों की तुम सरदार बना दी जाओ? इस पर मैं मुस्कुराई, जो आपने दूसरी मरतबा देखी। इससे मालूम होता है कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम घर के हर फर्द को शरीक करके तालीम करने का कितना एहतिमाम फरमाया करते थे। وكذلك يا إخوان الكرام يبين الشيخ كيف كان اهتمامه صلى الله عليه وسلم بحضور الجميع من أهل بيته لحلقة التعليم، وهذا كذلك من سنته في حلقات التعليم. نتفقد جميع أهل البيت. مرة طلب أزواجه وأهل بيته ولم يجد بينهن فاطمة رضي الله عنها، فقال أين فاطمة؟ فطلبوها فجاءت، وتكلم النبي صلى الله عليه وسلم ثم سارها في أذنها فبكت، ثم سارها ثانية فضحكت، فقالت لا عائشة رضي الله عنها خصك رسول الله صلى الله عليه وسلم من بيننا بحديث، فماذا قال؟ قالت ما كنت لأفشي سر رسول الله صلى الله عليه وسلم. فبعد وفاته أقسمت عليها وقالت عزمت عليك بما لي عليك من الحق إلا أخبرتني. قالت أما الآن فنعم. فأما في الأولى قال لي إن جبريل كان يراجعني القرآن كل سنة مرة، وهذه المرة وهذه السنة راجعني مرتين، ولا أراه إلا أجلي قد اقترب، فاصبري فاتق الله واصبري. فبكيت بكاء الذي رأيت، ثم سارني الثانية قال ألا ترضين أن تكوني سيدة نساء الجنة يوم القيامة؟ فضحكت ضحك الذي رأيت. من هنا نتعلم أن النبي صلى الله عليه وسلم كان يحرص أن يحضر جميع أهل بيته لحلقة التعليم ويطلب ويتفقد من غاب ويأتي به. आप सल्लल्लाहु अलैहि वसल्लम घर में शरई उज़ूर के बावजूद भी तालीम के हल्के के एहतिमाम फरमाया करते थे। ऐसा कोई शरई उज़ूर हमें नहीं मिलता जिसकी वजह से आपने कुरान के हल्के को मौकूफ़ कर दिया हो। चुनांचे हज़रत आयशा
और हज़रत उम्मे सलमा रज़ियल्लाहु ताला अन्हुमा की रिवायतें हैं। मुस्लिम शरीफ की रिवायत हज़रत आयशा रज़ियल्लाहु ताला अन्हा फरमाती हैं, कान नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम यत्तकी अला हिजरी व अना हाइद फयक़रउल कुरान। ये रिवायत से दो बातें वाज़ेह हो गई। अल्लामा नबवी ने भी फरमाया है कि ऐसा शदीद उज़्र हो शरई, उसके बावजूद उस घर के अंदर कुरान का हल्का लगाना है और फिर ऐसी उज़्र वाली खातून को उस हल्के में बिठाना है। ये इंतहाई महरूमी की बात है, जहालत की बात है कि ऐसे शरई उज़्र की वजह से बग़ैर किसी इल्म के महज अपनी जहल की बुनियाद पर यह कह दिया जाए कि हल्कों को ख़त्म करो। यह सरासर कुरान और हदीस के खिलाफ है। इसलिए हज़रत उमर रज़ियल्लाहु तआला अन्हु फरमाया करते थे कि अस्हाबुर रय आदाउद्दीन के राय पर चलने वाले ये सुन्नतों के दुश्मन होते हैं। فإخوان الكرام، ثم كذلك مع وجود العذر الشرعي ما كان يمتنع النبي صلى الله عليه وسلم على إقامة حلقة التعليم، كما في الرواية أن أمنا عائشة رضي الله عنها تقول: أكون حائضا أو كنت حائضا والنبي صلى الله عليه وسلم واضعا رأسه على حجري ويقرأ القرآن، ما يمنعه ذلك من إقامة حلقة القرآن وتلاوة القرآن مع أن العذر الشرعي موجود. فمن الجهل أن لا تقوم المرأة بحلقة التعليم ولا تشارك في حلقة التعليم ولا تجلس في حلقة التعليم بسبب العذر الشرعي، هذا يعني من الجهل. ليس هناك مانع بأن تشارك المرأة وتجلس في حلقة التعليم، هذا مأذون فيه لها مع وجود العذر الشرعي. هكذا حتى نتعلم كيف يهتم النبي صلى الله عليه وسلم لإقامة العمل في بيته مع أهل بيته بغاية الاهتمام। यहाँ तक कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम की अगर कोई ज़ौजा मोहतरमा अपने मैके चली जाए माजूरी की वजह से, बीमारी की वजह से, तो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम उस मौके पर भी हल्के का अहतमाम फरमाते थे अपने ससुराल जा कर के। रिवायत में आता है, बुखारी मुस्लिम सुनन की रिवायत, क्या आयशा रज़ियल्लाहु ताला अन्हा पर जिना की तोहमत लग गई, वाक़या मशहूर है। और हज़रत आयशा अपने घर चली गई और बीमार रहने लगी। अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जाते, इयादत करते और वापस आ जाते। एक मरतबा आपने जाकर ये फरमा दिया कि आयशा अगर तुमसे जिना हुआ है तो तुम तौबा कर लो, अल्लाह बड़े गफूर रहीम है। हज़रत उम्मे रोमान भी हैं, हज़रत सिद्दीक़ अकबर भी हैं और पूरा ख़ानदान है। और आप ये फरमा रहे, हज़रत आयशा फरमाती है कि ये सुनकर मैं बेचैन हो गई और मैं दिल में सोचने लगी, अगर मैं अल्लाह के नबी की बात मानकर तौबा इस्तिग़फ़ार करूं तब भी मेरा अल्लाह जानता है कि मैं इस गुनाह से बरी हूँ, अगर मैं तौबा ना करूं तब भी मेरा अल्लाह जानता है कि मैं इस गुनाह से बरी हूँ। एक सहारा था हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम की शक्ल में। लेकिन आपने भी ये फरमा दिया, मेरे दिल में इस बात का यकीन कामिल था कि अल्लाह रब्बुल इज़्ज़त ज़रूर मुझे इस तोहमत ज़िना से बरी फरमाएंगे, लेकिन इस बात का यकीन नहीं था कि अल्लाह रब्बुल इज़्ज़त मुझ जैसी मामूली खातून को जिना की तोहमत से बरी करने के लिए सातों आसमान से आयात उतार दें जिसकी तिलावत क़यामत तक होती रहे, इसका यकीन नहीं। ثم كذلك كما كان يهتم صلى الله عليه وسلم بإقامة حلقة التعليم في بيته، كذلك حتى لو في بيت غيره. في حادثة الإفك وفي قصتها المشهورة كما في الروايات الصحيحة، ذهبت عائشة رضي الله عنها بعد مرضها وتأثرها من هذا الأمر إلى بيت والدها أبي بكر الصديق رضي الله عنه، فعادها النبي صلى الله عليه وسلم وهي في بيت والدها ومعها والدها ووالدتها، فقال لها عليه الصلاة والسلام: أخبريني يا عائشة إن كنت فعلت فتوبي إلى الله تعالى حتى يتوب عليك ويقبل توبتك. فهي رضي الله عنها وتكلم النبي صلى الله عليه وسلم معها في هذا الموضوع. ثم بعد ذلك قالت رضي الله عنها: أنا فكرت مليا إذا تبت إلى الله تعالى فأنا بريئة، الله يعلم براءتي، وإذا سكت فأنا على يقين أني كذلك بريئة. فقالت: فكنت على يقين أن الله تبارك وتعالى سيبرئني، لكني ما كنت أظن أبدا أن تبرئتي ستنزل من السماء بوحي من الله تعالى وقرآن يتلى إلى يوم القيامة. فمع هذا الحال أقام النبي صلى الله عليه وسلم العمل حتى في بيت صهره ووالد زوجته.
अभी इस बात का यकीन दिल के अंदर उतर गया कि अल्लाह ताला मुझे बरी फरमाएंगे। इतने में अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम पर वही के उतरने के आसार जाहिर हुए। यानी जिब्रील अमीन तशरीफ लिया है उसी घर के अंदर जहाँ अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम मौजूद, हज़रत आयशा, हज़रत उम्मे रोमान, हज़रत सिद्दीक़ अकबर और ससुराल के तमाम लोग मौजूद। जिब्रील अमीन तशरीफ लिया है और ये आयत नाजिल हुई, इन्नल्लज़ीना जाऊ बिल-इफ़्की उस्बतुम मिनकुम ला तहसबूहु शर्रन लकुम बल हुवा खैरुन लकुम लिकुल्लि इम्रिइन मिनहुम मक्तसब मिनल इस्म वल्लज़ी तवल्ला किब्रहु मिनहुम लहु अज़ाबुन अज़ीम। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ताख़ीर नहीं फरमाई, बल्कि उसी वक्त ये सूरह नूर का पूरा रुकू हज़रत आयशा के सामने पढ़ करके सुनाया। ये है उसवा हसना कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐसी शदीद बीमारी की हालत में और ससुराल तशरीफ ले गए, लेकिन वहाँ भी आप हदीस का हल्का ले रहे हैं। ये बुखारी मुस्लिम में 3 से 4 सफ़े पे वाक़या है। हम इसे बुखारी खोल के पढ़ते हैं तो ये तो कहते हैं कि हदीस का हल्का चल रहा है, लेकिन अल्लाह के नबी के साथ ये वाक़या गुजरा और फिर आपने वहाँ पर वो आयत और वो पूरा रुकू पढ़ के सुनाया। तो क्या हदीस का हल्का नहीं है? क्या यह कुरान का हल्का नहीं है? ज़रा गौर करने की बात है। इससे मालूम यह हुआ कि एक दाई जहाँ कहीं रहे, अपने घर में हो तब भी एहतिमाम करे कुरान हदीस के हल्के का, और अगर ससुराल चले गया तो वहाँ पर भी एहतिमाम करे कुरान हदीस के हल्के का। فكما في بيتنا نهتم بحلقة التعليم كذلك في أي بيت كنا عند أصهارنا عند أبنائنا نقيم حلقات التعليم. فكان في هذا المجلس سيدنا رسول الله صلى الله عليه وسلم وأمنا عائشة رضي الله عنها ووالدها أبو بكر الصديق وأمها أم رومان كلهم حاضرون. فما تلبثوا قليلا حتى نزل جبريل عليه السلام بالوحي وتلا عليهم النبي صلى الله عليه وسلم ما أنزل عليه قوله تعالى إن الذين جاءوا بالإفك عصبة منكم إلى آخر الآيات. قال فعمليا حتى قال نجد هذه القصة في 3 أو 4 صفحات في كتب الحديث عند الإمام البخاري والإمام مسلم. أليست هذه حلقة الحديث؟ أليست هذه حلقة القرآن؟ هذا حديث يذكر من كلام النبي صلى الله عليه وسلم في هذه القصة، وكذلك منه صلى الله عليه وسلم سمعوا آيات البراءة وآيات الإفك التي أنزلها الله عز وجل. فهذا دليل على أن حلقة التعليم مشتملة على كلام الله وكلام النبي صلى الله عليه وسلم، ثم هذا ترغيب لنا حتى نلتزم بسنته أينما كنا في بيوتنا وفي بيوت أقاربنا نهتم يوميا لإقامة حلقة التعليम. उसके साथ साथ 6 सिफात का मुज़ाकरा एहतिमाम के साथ मुंतखब की रोशनी में किया जाए, इसलिए कि हज़रत जी मौलाना यूसुफ रहमतुल्लाह अलैह ने मुंतखब के अंदर पूरे दीन और शरीयत से मुताल्लिक़ बड़ी अहम तरगीबी रिवायतों को जमा फरमा दिया है। अगर कोई गौर से उसे देखे और उसे अपनी ज़िंदगी में लाने का एहतिमाम करे तो फिर पूरे शरीयत पर चलने के रास्ते उसके लिए खुलते चले जाएंगे। इसलिए बहुत एहतिमाम इसका हो, और फिर उसके साथ साथ तश्कील का एहतिमाम और उसके साथ अगले दिन के 3 अमलों का मशवरा। कल कुरान का हल्का किसके ज़िम्मे है, किताबी तालीम किसके ज़िम्मे, और 6 सिफात और तश्कील ये दोनों अमल किसके ज़िम्मे। सिर्फ इन 3 बातों का मशवरा है ताकि हर एक कल के लिए एहतिमाम करें, दुआ करें और तैयारी करके फिर अगले दिन हल्के में वो हाजिर हो। ثم يا إخوان الكرام مذاكرة الصفات ال6 لا بد يوميا مع حلقة القرآن وحلقة الحديث حلقة الفضائل مذاكرة الصفات على ضوء الفضائل الواردة في كتاب الأحاديث المنتخبة. الشيخ يوسف رحمه الله جمع عدة أحاديث ثابتة عن النبي صلى الله عليه وسلم في كل ما يتعلق بالأوامر والأحكام الشرعية للترغيب فيها. فإذا نتمعن ونتدبر في هذا الكتاب وفي تلك الأحاديث فيقع الترغيب منها لجميع الأحكام والأوامر الشرعية حتى كل مسلم يهتم بها ويتصف بها ويعمل بها. فعلى ضوء ذلك نرغب في الصفات. ثم العمل الآخر التشكيل، نشكل بعضنا البعض في الأسرة للخروج في سبيل الله، ثم نختم بالمشورة ونعين أعمال الغد، من يبدأ حلقة القرآن ومن يقرأ الكتاب ومن يتذاكر الصفات ويشكل، حتى كل واحد من اليوم يعرف عمله الغد، فيزيد ذلك اهتماما ورغبة للحضور والمشاركة في حلقة التعليم في وقتها. हुज़ूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़माने की अहम तरीन सुन्नत ख़वातीन की तालीम और तरबियत के लिए वो ये कि ख़वातीन को जमा किया जाए और जमा करके उनसे अहकामात के मुज़ाकरे
और उनसे तरगीबात और उन्हें आखिरत की फ़िक्र दिलाना और दीन की रग़बत उनके अंदर पैदा करना, यह ऐन सुन्नत। ثم كذلك من السنة أن يجمع النبي صلى الله عليه وسلم النساء مرة في الأسبوع، كان يجمعهن ويرغبهن ويذكرهن ويعظهن ويبين لهن أحكام الدين وأحكام الشرع. هذا من سنته صلى الله عليه وآله وسلم، أن تجتمع النساء في مكان ما كل جمعة أي كل أسبوع، ويبين رسول الله صلى الله عليه وسلم لهن ما ينفعهن في الدين. चुनांचे इमाम बुखारी रहमतुल्लाह अलैह ने मस्तूरात को जोड़ करके उनसे दीन की बातें करना ये सुन्नत है, इसे बयान करने के लिए, और ये क़यामत तक सुन्नत है, इसे साबित करने के लिए किताबुल इल्म में तर्जुमतुल बाब कायम किया। तर्जुमतुल बाब कायम किया, बाबुन हल युजअलु लिन्निसाइ यौमुन अला हिदतिन फिल इल्म। इसके तहत हज़रत अबू सईद खुदरी रज़ियल्लाहु तआला अन्हु की रिवायत लाया, क़ालतिन निसा लिन्नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ग़लबना अलैका रिजाल फजअल लना यौमन मिन नफ्सिक फवअदहुन्ना यौमन फलक़ियहुन्ना फवअदहुन्ना वअमरहुन्ना वक़ाल वकान फ़ीमा क़ाल लहुन्ना मा मिनकुन्ना इम्राअतुन तुक़द्दिमु सलासतन मिन वलदिहा इल्ला कान लहा हिजाबन मिनन नार क़ालत इम्राअतुन वस्नैन क़ाल वस्नैन रवाहुल बुखारी। इसलिए उलमा इकराम ने खुसूसन हज़रत मुफ्ती महमूद अल हसन गंगोई रहमतुल्लाह अलैह ने फरमाया फतवा महमूदिया के अंदर कि इस तरह ख़वातीन को जमा करना और जमा करके उनसे दीन की बातें करना पर्दे के एहतिमाम के साथ सुन्नत है, और ये उम्मत की तमाम ख़वातीन तक दीन और दीन की तलब और दीन की रग़बत और पर्दा जिंदा करने का बुनियादी सबब है। ثم كذلك بين الشيخ كيف أن النبي صلى الله عليه وسلم طلبته النساء أن يجالسهن ويبين لهن كما سرد الرواية من كتاب البخاري، وأنه بوب لهذا الباب في كتاب العلم هل يجعل للنساء يوما كل أسبوع على حدة في العلم، فكان هذا يعني ترتيب لجمع النساء مرة كل أسبوع كان يعظهن النبي صلى الله عليه وآله وسلم. وذكر أحد العلماء الكبار في الفتوح المحمودية في شرح هذا الحديث أنه لا بأس بجمع النساء كل أسبوع بالاهتمام البالغ بالحجاب وبالستر، ويكون لهن المذاكرة والتعليم والوعظ. هذا تأصيل لحلقة التعليم الأسبوعية للنساء. बल्कि मुस्लिम शरीफ के अंदर तो बड़ी सराहत है, बाबुल ईदैन सलातुल ईदैन के तहत इमाम मुस्लिम रहमतुल्लाह अलैह हज़रत जाबिर की रिवायत लाए हैं, जिसके रावियों में हज़रत आता है और उनके शागिर्द इब्न जुरैज हैं, जिसका खुलासा ये है कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ईदैन के मौके पर खुतबे से फारिग होने के बाद मर्दों को बैठने का हुक्म दिया, फजल्लस अर्रिजाल के बैठे रहो, और उसके बाद खवातीन के मजमे में तशरीफ़ लाए और आकर के उन्हें वो सारी बातें सुनाई जो आपने मर्दों से खुतबे में बयान किया, वो सारी बातें सुनाई। जब ये रिवायत बयान की तो हज़रत इब्न जुरैज ने अपने उस्ताद हज़रत आता से पूछा, अहक्कन अलल ईमान अन यअतियन निसा हिन यफ़रुग़ फयुज़क्किरहुन्ना क़ाल, उस पर हज़रत आता ने फरमाया कि ईल अम्री इन्न ज़ालिका लहक़्क़ुन अलैहिम वमा लहुम ला यफ़अलून ज़ालिक। ये तो इमामों की जिम्मेदारी है कि ख़वातीन को इस तरीक़े से खुतबे से फारिग होने के बाद उनके पास जाना और जाकर से उनसे दीन की बातें करना। लोगों के ज़हन में आया कि ये तो सिर्फ ईदैन के साथ खास है, नहीं, ईदैन के साथ खास नहीं है, बल्कि अल्लामा नववी रहमतुल्लाह अलैह इसके तहत फरमाते अल्लज़ी क़ाल व अताउन हुवा सवाबु व सुन्नतु अल-आन व फ़ी कुल्लिल अज़मान बिशुरूतिल मज़कूरति व अय्यु दाफ़िइन यदफ़अुना अन हाज़िहि सुन्नति सहीहा, कि क़यामत तक के लिए सुन्नत है कि ख़वातीन को जमा करो और जमा करके पर्दे के एहतिमाम के साथ उनसे जाके दीन की बातें करना, यह क़यामत तक के लिए सुन्नत दाइमा मुस्तमिर्रा है। इसीलिए हमारी बुनियादी जिम्मेदारी है कि चंद मकानात के दरमियान एक हल्क़ेवारी तालीम को कायम किया जाए, 15 मकान, 20 मकान, 25 मकान कायम करना, और फिर उसमें मोहल्ले की हर खातून को जमा करने की कोशिश करना, ये दावत की अहम तरीन सुन्नत। وإخواني الكرام،
كما سرد وذكر الشيخ الرواية من صحيح مسلم وبين تفاصيل ذلك أن النبي صلى الله عليه وسلم لما خطب، وورد هذا في باب العيدين، لما أنهى خطبة العيد أجلس الصحابة رضي الله عنهم ثم توجه إلى النساء فحدثهن ووعظهن وذكرهن، ثم عاد وانصرف، ثم انصرف الرجال. فالشاهد إخوان الكرام، بوب العلماء وعنونوا لذلك وفصلوا أن هذه سنة نبوية، حتى أن جريج سأل عطاء لماذا لا يفعله الأئمة، أو حق على الإمام أن يفعله؟ قال نعم، حق على الإمام أن يفعل ذلك، ولكن لا أراهم يفعلون، أن هذا من الاهتمام بتعليم النساء وتربية النساء. وبوأ شرح الإمام النووي رحمه الله في شرحه على مسلم أن هذه سنة معمول بها في كل زمان وفي كل مكان وفي كل وقت، أن يجتمع النساء ويكون لهن الوعظ ويكون لهن التذكير. الشاهد إخوان الكرام، علينا أن نهتم ونحرص كيف في كل مجتمع من البيوت، مثلا 20 15 10 بيوت، تكون حلقة تعليم أسبوعية، يعني ليس بالضرورة حلقة واحدة لكل جماعة المسجد، بل لكل 20 بيت أو 15 بيت تكون لهم حلقة تعليم أسبوعية يجتمع النساء فيها باهتمام الحجاب والآداب الشرعية لإقامة التعليم أسبوعيا. इसमें चंद बातें हैं। एक तो ये कि किसी मोहल्ले में तालीम शुरू करनी है तो उसके अंदर 2 बहन अशरे वाली हो, 2 बहनों का अशरा लग चुका हो और 3 बहनों का एक मरतबा सहरोजा लग चुका हो, ये पहली शर्त। एक सहरोजा। दूसरा, उस मस्जिद के साथी वो मजबूत हो जो मस्तूरात की तालीम की सही निगरानी कर सके। فلإقامة حلقة التعليم الأسبوعية، اسمعوا جيدا الأحباب، كثيرا ما يختلفون في مثل هذه الأصول. حلقة التعليم الأسبوعية في الحي، كل 10 15 بيت 20 بيت تجتمع في حلقة. ما شروط ذلك؟ يكون في هذه الحلقة أقل القليل 2 من النساء سبق لهن الخروج ل10 أيام، و3 نساء سبق لهن الخروج ل3 أيام مرة واحدة. 2 من النساء سبق لهن 10 أيام، و3 من النساء سبق لهن الخروج ل3 أيام. فممكن لهذا المسجد أن يبدأ حلقة التعليم بشرط أن تكون جماعة المسجد جماعة قوية تستطيع أن تضبط حلقة التعليم وتضبط النساء في حلقة التعليم وأعمال حلقة التعليم. ये 2 शर्तें। तीसरी शर्त ये कि जिस घर में आप तालीम शुरू करना चाहते हैं उस घर में पर्दे का एहतिमाम हो, बस ये शर्त है। ये शर्त हरगिज़ नहीं है कि साहिबतुल बैत का वक्त लगा हुआ। साहिबतुल बैत का वक्त लगना ये शर्त नहीं, अलबत्ता साहिबतुल बैत और साहिबुल बैत काम से मोहब्बत रखते हों, ताल्लुक़ रखते हों और काम चाहते हों और पर्दे का एहतिमाम कर सकते हैं। यानी हफ्तेवारी तालीम के दौरान मर्दों का मुदाखलत ना हो, इस दर्जे में पर्दा उस घर में हो जाए तो आप ऐसे घर में हफ्तेवारी तालीम शुरू करा सकते हैं। वरना अभी तक बहुत से लोग ऐसे हैं वो इस बात पर मुसिर हैं कि उसी घर में शुरू करेंगे जिस घर की खातून का वक्त लगा। ये बात हरगिज़ नहीं, ये बात नोट फरमा ले आप हज़रात। बदलने को मैं बता दूँगा। ثم يا أخوان الكرام، الشرط الثالث البيت الذي تقام فيه حلقة التعليم. هذا البيت لا يشترط فيه أي شيء إلا الحجاب، معناه أن وقت حلقة التعليم هذا البيت لا يدخل واحد من الرجال، تكون النساء وحدها في ذلك البيت، لا يدخله الرجال أو الشباب أو أبناء البيت، ولا يشترط في صاحبة البيت أي شرط. قال بعض الناس يقول لا بد أن تكون صاحبة البيت قد خرجت في سبيل الله أو زوجها قد سبق له الخروج في سبيل الله. هذا ليس شرط، هذا ليس شرط. ممكن لبيت لم يخرج أهله في سبيل الله ولكن يحبون العمل ويعرفون العمل ويعرفون ماذا سيقام في هذه الحلقة وكيف تقام، فيستقبلوا حلقة التعليم. والشرط الوحيد هو أن لا يختلط الرجال أو يدخل أحد من الرجال عليهن وقت التعليم. فهذه 3 شروط لإقامة حلقة التعليم الأسبوعية. और चौथी बात यह है कि ये हफ्तेवारी तालीम की ये 3 शर्त जब पूरी हो जाए तो फिर
हल्के के मशवरे से, जिम्मेदारों के, कुरानों के मशवरे से शुरू करना। ثم الرابع بعدما تكتمل هذه الشروط ففي حلقتهم حلقة المساجد يتشاوروا ويخبروا قدماءهم ويسمعوا منهم ثم يبدأوا ويتوكلوا على الله. जिले का मशवरा होता है, बड़े हल्के का, बड़े حلقة منطقة होता है. منطقة के तो يكون على مستوى المنطقة، تكون المشورة على بداية حلقة التعليم على مستوى المنطقة، مشورة المنطقة. और ये قلنا الحلقة فقال المنطقة ليس الحلقة. المنطقة أكثر من المدينة، تجد منطقة فيها كثير من المدن والمدينة فيها الكثير من الحلق. فمشورة الحلقة لا، مشورة المدينة لا، مشورة المنطقة. ليس البلاد، المنطقة. जिला बोलते हैं ना, देखो जिला, जिला तो हमारे यहाँ है, منطقة बस منطقة, हाँ यही है, सूबा नहीं, सूबा नहीं, बड़ा हो, منطقة बस منطقة. المنطقة مجموع الحلقات. بعد में سؤالات فيما بعد. इस हफ्तेवारी तालीम के अंदर 4 बुनियादी अमाले हर हफ्ते और एक अमल माहाना है. ثم هي 4 أعمال مهمة في حلقة التعليم أسبوعيا، ومعها عمل آخر خامس مرة كل شهر. एक इस्तिकबाल है एक बहन के जिम्मे, تعيين امرأة في الاستقبال، किताबी तालीम एक बहन के जिम्मे, وتعيين امرأة في قراءة الكتاب. एक हफ्ते मुंतखब से, एक हफ्ते रियादुस सालिहीन से. أسبوع يقرأ من الأحاديث المنتخبة وأسبوع يقرأنا من رياض الصالحين. और 6 सिफात और तशकील, ये दोनों अमल एक बहन के जिम्मे. وواحدة تقوم بالترغيب في الصفات والتشكيل. और महीने या 5 हफ्ते के अंदर मर्दों का बयान होगा हफ्तेवारी मशवरे से. ثم يتعين بعد كل 4 أو 5 أسابيع بيان من الرجال، ويتعين بالمشورة الأسبوعية. हफ्तेवारी तालीम में गैर शादीशुदा बच्ची, कुंवारी बच्ची गैर शादीशुदा, वो किताबी तालीम करा सकती है, उसे इजाज़त है, किताबी तालीम सिर्फ करा सकती है. والبنت غير المتزوجة تستطيع أن تقرأ الكتاب في حلقة التعليم، हफ्तेवारी तालीम, في التعليم الأسبوعي. और ये भी बुनियादी बात है कि हफ्तेवारी तालीम जिस घर में शुरू हो जाए तो उसी घर में कायम दायम रहे. हफ्तेवारी तालीम को घर घर बदलना हर चंद महीने में, ये हमारा उसूल नहीं है. घर घर के अंदर तालीम मतलूब है रोज़ाना की, लेकिन हफ्तेवारी तालीम हर घर में कायम हो, ये मतलूब मकसूद नहीं है. एक घर आप तय करेंगे और उसमें ही वो तालीम बरकरार रहेगी. ये बहुत अहम बुनियादी बात है. ثم البيت الذي تقام فيه حلقة التعليم الأسبوعية يكون بيت دائم وقائم، لا يتغير بيت الحلقة الأسبوعية. كل 2 3 أشهر نغير البيت، هذا ليس من ترتيب العمل. يقام التعليم كل يوم في كل بيت من بيوت المسلمين، لكن حلقة التعليم الأسبوعية عندما نتشاور لتعيين البيت نختار البيت المناسب، يبقى نفس البيت دائما ثابت لحلقة التعليم. हफ्तेवारी तालीम में एक बुनियादी बात ये कि कोई भी जोड़ा तैयार हो तो उसे ले जाने और उसे निकालने की फिक्र की जाए. इसके लिए पहले से हम मशवरे से तय करें कि हमारे भाई हैं, साथी हैं, इनका वक्त बहुत आगे निकल चुका, तारीख बहुत आगे जा चुकी, या फिर कोई साथी है जिनका वक्त आ चुका है, या कोई साथी है कुर्बानी वाला है, वो मजीद 3 दिन दे सकता है. ऐसा साथी हम पहले से मशवरे से तय रखें ताकि इस हफ्तेवारी तालीम से कोई जमात तैयार हो तो ये पुराना साथी उसे लेकर फौरन रवाना हो जाए, मुअख्खर ना कर. हफ्तेवारी तालीम खुरूज का उन्वान है. हफ्तेवारी तालीम खुरूज का मस्तूरात के खुरूज. अभी तक हफ्तेवारी तालीम मस्तूरात की जमातों और मस्तूरात के जोड़ों के खुरूज का उन्वान हमने नहीं बना. बहनों के नाम आते हैं और वो नाम लिखवाती रहती हैं और हम फाइल में लिखते रहते हैं और वो कब्र में चली जाती है, लेकिन हमारा फाइल कभी खुलता ही नहीं. फिर इससे पहले क्या करना चाहते हैं? इसके लिए 1 साथी 2 साथी मशवरे से हम तय करके रखें कि इस हफ्ते हफ्तेवारी तालीम में जो जमात तैयार होगी 3 दिन की,
या कोई जोड़ा दो एक तैयार होगा तो आपको उसके साथ मेहनत करके अपनी जमात मुकम्मल करके फौरन लेकर के जाए। ثم भी जोड़ा तैयार हो उसे मौखर ना करें। ثم قال إخواني الكرام نحن أخطأنا وجعلنا عنوان حلقة التعليم الأسبوعية لقراءة الكتاب ومذاكرة الصفات. حلقة التعليم الأسبوعية للنساء لإخراج جماعة النساء حالا نقدا في سبيل الله، فلذلك نهتم غاية الاهتمام قبل حلقة التعليم الأسبوعية، حتى لو كان رجل واحد مستعد مع زوجته عندما تحضر في حلقة التعليم يكون الاهتمام من الأحباب كيف تكتمل الجماعة من هذا المجلس لتخرج في سبيل الله عز وجل ل3 أيام. لا نضيع استعداد أي فرد أو فردين أرادوا الخروج مع النساء، لا نضيعه، بل نأخذ من حلقة التعليم الأسبوعية المستعد للخروج معهم في سبيل الله، فيكون التشكيل في الحلقة ويكون توديع الجماعة كذلك من الحلقة. هذا عنوان حلقة التعليم الأسبوعية. نحن جعلنا عنوان الحلقة حلقة التعليم قراءة الكتاب مذاكرة الصفات والتشكيل، نكتب ذلك على الأوراق ثم ندفنه في القبور، ما نذكر ولا نهتم بالتشكيل الذي نأخذه. نحرص كل الحرص كل من أعطى الاستعداد للخروج في سبيل الله حتى لو كان زوجين أن نكمل لهم الجماعة وتتحرك الجماعة في سبيل الله. हफ्तेवारी तालीम में मोहल्ले की तमाम ख़वातीन शिरकत करें, इसके लिए मस्जिदवार जमात की जिम्मेदारी है हफ्ते भर इसकी दावत और हफ्ते भर इसकी गश्त करें। जिस तरह इनके ज़िम्मे 2 गश्त हैं, इसी तरह मस्तूरात की तालीम की भी गश्त की जिम्मेदारी मस्जिदवार जमात के ज़िम्मे। وحضور حلقة التعليم من نساء الحي ومن الجارات مسؤوليته كذلك على الرجال، كما عندنا جولتين كل أسبوع كذلك في الجولة نرغب أن يحضر نساء هؤلاء الناس إلى حلقة التعليم الأسبوعية. لا بد أن يكون الترغيب دائما والتشكيل لحلقة التعليم الأسبوعية حتى يحضر نساء الجيران لهذه الحلقة. ये शुरूत बसीता हैं, इसको पूरा करना हर मस्जिदवार जमात का काम है। ये किसी मखसूस जमात का काम हरगिज़ नहीं है, हर मस्जिदवार जमात का काम है कि वो इन शुरूत मज़कूरा को मुकम्मल करने की फ़िक्र करे और हफ्तेवारी मकामात अपने मोहल्ले में कायम करे। अगर 100 मकान है तो कम से कम 5 हफ्तेवारी मकामात होने चाहिए। وإخواني الكرام، ومسؤولية تكميل هذه الشروط البسيطة على جماعة المسجد، ليست هناك جماعة خاصة للجود على تكميل هذه الشروط لتكميلها من أجل حلقة التعليم. كل جماعة مسجد تهتم بنفسها لتكميل هذه الشروط لخروجهم مع النساء ل10 أيام ول3 أيام، ثم يأتوا للمشورة ويختاروا البيت المناسب ليبدأوا حلقة التعليم. فإذا كان مثلا في الحي 100 بيت فالأنسب أن يكون فيه أقل القليل 5 حلقات للتعليم أسبوعية. هذه مسؤولية جماعة المسجد، كل 20 بيت عندهم حلقة تعليم أسبوعية، لا يجتمع كل الحي في مكان واحد في حلقة واحدة، بل نكمل الشروط لكل حلقة فيزداد عدد الحلقات حول نفس المسجد أسبوعيا. उम्मत की क़यामत तक की जो आने वाली ख़वातीन हैं उसकी तालीम, उनकी तरबियत के लिए अल्लाह रब्बुल इज़्ज़त ने एक अमल और दिया है जो हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़िंदगी से, सीरत से साबित है। वो ये कि आने वाली जमातों को घर घर के अंदर ठहराना। इन घरों के अंदर ठहराने के लिए पर्दे के अलावा कोई शर्त हमारे यहाँ नहीं। ثم كذلك لتربية نساء الأمة وتعليمهن وإصلاحهن هنا كذلك عمل آخر هو من أعمال النبوة، وهو استقبال الجماعة ونصرتها، استقبال الجماعة في البيوت ونصرتها، وهذا الأمر ليس له أي شرط من الشروط. जिस घर में पर्दे का अहतमाम हो सकता है और उनके अंदर शौक़ पैदा किया और रग़बत हमने दी, तरग़ीब दी और वो तैयार हो गए, ऐसे हर घर में जमा ठहराने की हम कोशिश करें। मस्तूरात की जमातों का घर में ठहराना यही असल इर्तिदाद का इलाज है, ये बरकत के लिए हरगिज़ नहीं। ثم يا إخواني الكرام، أي بيت عنده شوق ورغبة وعنده استعداد لاستقبال الجماعة
نعطيه الجماعة ليستقبلها بشرط الحجاب أن لا يدخل على الجماعة أي واحد من الرجال. وهذا يقول الشيخ هو الباب العظيم لعلاج الردة المنتشرة في المسلمين. نحن لا نستقبل الجماعة للبركة، بل إخواني الكرام دخول الجماعة الخارجة في سبيل الله لجميع بيوت المسلمين هو سبب إغلاق باب الارتداد عن المسلمين. एक खातून अपने कबीले से आई, अपने बेटे को लेकर तने तन्हा मुसलमान हुई। आपने उस खातून को अंसार की खवातीन के हवाले किया और उनके बेटे को असहाब सुफ़ा के हवाले किया। चंद दिन गुजरे, बेटे का इंतकाल हो गया, यकीन हो गया इंतकाल का, उसे गुस्ल दिया, कफन दिया और आखिरी दीदार के लिए उसका जनाजा तैयार रखकर उसकी वालिदा को बुलाया। जब वालिदा आ गई तो वो उनके पाँव के करीब बैठ के रो के दुआएं मांगने लगी कि अल्लाह आप इसको बाद में जिंदा करेंगे, लेकिन इससे आपके दीन का कोई फ़ायदा नहीं। अभी अगर आप जिंदा करेंगे तो आपके दीन का फ़ायदा ये है कि मेरे सारे कबीले वाले दीन में दाखिल हो जाएंगे, और अगर जिंदा नहीं किया तो फिर मेरे कबीले वाले दीन से रह जाएंगे, दीन में दाखिल नहीं होंगे। वो दुआ मांगती रही। अनस रज़ी अल्लाह ताला फरमाते हैं कि थोड़ी देर में उसने कफन का कपड़ा हटाया और उनका बेटा उठकर बैठा और दोपहर का खाना हमारे साथ खाया और दोनों बहुत लंबे अरसे तक जिंदा रहे। उसके बाद पहले माँ का इंतकाल हुआ, बाद में बेटे का इंतकाल हुआ। आप इसे अंदाज़ा लगाएं कि मदीने तैयबा में क्या मामूल था और घरों के अंदर कैसा दीनी माहौल था कि एक आने वाली खातून उसका अल्लाह से इतना ताल्लुक कि अपने मरे हुए बेटे को जिंदा कर लिया, तो उस घर की खवातीन का क्या हाल होगा जिस घर के अंदर रहने से इस नई खातून की इतनी तरबियत हुई। ये हमारी जिम्मेदारी, हर घर के अंदर मामस्तूरा जमात को क़याम, ये हमारा हदफ है, मकसद है। दावत की अहम तरीन सुन्नत है हर ईमान वाले के घर में जमात मस्तूरात की जमात का क़याम 48 घंटे यानी 2 दिन आमाल दावत के साथ खवातीन का क़याम करा। نتفكر جيدا كيف كان هذا العمل في زمن الصحابة رضي الله عنهم، وكيف كانت قوة البيئة التي يستقبل فيها النساء، فكانت بيوتهن كلها لاستقبال الوافدين والمهاجرين. جاءت امرأة مهاجرة مع ابنها فنزلت في بيوت الأنصار، ونزل ابنها مع أهل الصفة في المسجد. بعد أيام قليلة توفاه الله عز وجل، فجهزوه وكفنوه، ولما أرادوا دفنه أخبروا والدته، فجاءت وحضرت ورأته منجدلا أمامها، فدعت الله عز وجل وقالت: اللهم إني هاجرت إليك رغبة، اللهم إني آمنت بك رغبة، وهاجرت إليك طواعية، فلا تشمت بي الأعداء. يا ربي إن تتوفاه فهذا أمرك، ولكن هذا يغلق باب الإسلام على قبيلتي، ويظن أن هذا بسبب الإسلام، وإذا أحييته وأبقيته يكون سببا لبقائهم ودخولهم في الإسلام. فدعت الله عز وجل وأحياه الله تبارك وتعالى كما يروي أنس، وقام وتغدى معنا وصلى الظهر معنا وعاش مع والدته ظهرا بعد ذلك حتى ماتت هي قبله. قال الشاهد إخواني الكرام: انظروا إلى قوة البيئة التي كنا فيها، وإلى أي مستوى وصلت هذه المرأة في أيام قليلة بسبب قوة البيئة في بيوت الأنصار وفي بيوت الصحابة. وكذلك أي استعداد يظهر عند النساء لما يقمن في بيوتنا ويتربين في الأعمال. ولذلك جميع البيوت ندخل لها جماعة الرجال والنساء، نستقبل النساء في جميع البيوت أقل القليل ل48 ساعة، أقل القليل ل48 ساعة بالأعمال الكاملة في البيئة الكاملة، له قوة عجيبة وتأثير كبير جدا. तंग से तंग मकान, छोटा सा छोटा मकान होता है, लेकिन शादी जब होती है तो हफ्तों और महीनों उस छोटे और तंग मकान में मेहमान आके ठहरते हैं और खुशी खुशी ठहरते हैं और तंगी को बर्दाश्त करते हैं। तो क्या दीन की निस्बत पर हम छोटे और तंग से तंग मकान में अल्लाह के लिए सिर्फ और सिर्फ उस घर की खवातीन तक अल्लाह का पैगाम पहुँचाने के लिए 2 दिन तक क़याम नहीं कर सकते? इख़वान الكرام، أضيق البيوت وأبسطها وأفقرها تجد إذا عندهم مناسبة زواج أو عرس أيام أسابيع والضيوف عندهم وهم فرحانين ومسرورين، والناس تأكل وتشرب، الضيف فرحان وأهل البيت فرحانين.
مع أنهم فقراء وبيتهم ضيق والجميع صابر ومحتفل وفرحان. كيف يا إخواني الكرام بنا من أجل الدين والدعوة إلى الله، من أجل هداية الأمة وصلاحها وتربيتها وهدايتها، لا نصبر ولا نتحمل أن نخرج في البيوت البسيطة الضيقة الفقيرة وننزل فيها ولو لأول مرة تستقبل ونقيم الأعمال أعمال الدعوة إلى الله؟ هذا أولى وأعلى يا إخواني. सबसे पहले ऐसे मकानात में जमा ठहराएंगे, आपकी बुनियादी जिम्मेदारी मिन जानिबिल्लाह। सबसे पहले अपने मोहल्लों के अंदर ऐसे मकानात में जमा ठहराने की कोशिश करें जो मकान इर्तिदाद के धाने पर पहुंच चुका है, बेदीनी के आखिरी हद तक पहुंच चुका है। उस घर के अंदर ईमान की एक अलामत और कुफ्र की 99 अलामत है। उस घर के अंदर बेहयाई बेपर्दगी है और सारे मुनकरात से भरा हुआ वो मकान है, और उस घर के अंदर इस उम्मत की माएँ बहनें हैं, तो उन तक दीन की दावत पहुंचाने के लिए सबसे पहले मस्तूरात की जमात को उस घर में क़याम कराना आप सबकी बुनियादी जिम्मेदारी। إخواني الكرام، من أهم المسؤوليات الكبيرة التي علينا جميعا أن نختار البيوت التي هي على حافة الكفر مملوءة بالمعاصي والمنكرات أو على مشارف الردة، البيوت التي أهلها ما بقي عندهم من الإسلام إلا جزء، عندهم علامة واحدة من علامات الإسلام، وأكثر العلامات 99% من علامات المعاصي والشرك والكفر، هذا خاصة في غير بلاد المسلمين. فنهتم لإقامة الجماعة ونزول الجماعة في مثل هذه البيوت، هذه البيوت البعيدة التي خرج منها الحياة وضعف فيها الدين وفسدت فيها البيئة، ندخل إليها جماعة الرجال بالنساء بالاهتمام. هذه علينا مسؤولية أمام الله عز وجل أن نتفكر أولا لهذه البيوت، نمشي ونتفكر كيف هذه البيوت تفتح وتستقبل الجماعة الخارجة في سبيل الله حتى يدخل الدين ويدخل الجود الدين إلى هذه الأسر. बाद साथियों ने मकानात मुतय्यन किए, उस मकान के अलावा किसी मकान में जमात नहीं ठहराते। ये बहुत बड़ी गलतफहमी है, ये बहुत बड़ी गलतफहमी। हमेशा ये चाहते हैं कि मेरे घर में जमात ठहरे, चंद मकानात मखसूस कर दिए, बल्कि अब कोशिश ये होनी चाहिए कि मोहल्ले के हर घर के अंदर मुबल्लिग से नहीं पूछना, मुसल्ली से नहीं पूछना, हर मुसलमान की तरगीब देना कि अपने घर में जमात हो। मुबल्लिग के अंदर महदूद नहीं होना चाहिए, मुसल्ली के अंदर भी महदूद नहीं, बल्कि तमाम मुसलमानों से दरख्वास्त करनी आप अपने घर में जमात ठहराओ, एक एक मुसलमान की खुशामद करो आप। وإخواني الكرام، من الأخطاء الكبيرة التي ارتكبناها ونرتكبها أننا خصصنا بيوتا خاصة معينة لاستقبال جماعة النساء لا تنزل إلا فيها، وكل واحد منا يريد هو فقط من يستقبل جماعة النساء، وأي جماعة جاءت يريد أن تنزل عنده هو فقط في بيته. هذا خطأ كبير جدا. لا نقتصر على بيوت الأحباب ولا على بيوت المصلين والصالحين اللي حولنا في المسجد، بل إخوان الكرام نسعى ونجتهد كيف الجماعة تنزل بيت كل مسلم، ليس الأحباب فقط وليس المصلين فقط، بل إخوان الكرام جميع المسلمين. الكمال نسعى ونجتهد كيف تدخل الجماعة لكل بيت من البيوت حولنا، فنحن نضحي باستعدادنا للاستقبال وندخل الجماعة في جميع هذه البيوت، ونحن كذلك يكون عندنا الاستعداد للدخول إلى هذه البيوت والخروج فيها حتى عم الأمر جميع الأمة وتدخل الجماعة جميع بيوت المسلمين. एक बुनियादी अमल जो सीरत से इस उम्मत की क़यामत तक की आने वाली ख़वातीन के लिए है, दावत के एतबार से, वो अल्लाह के रास्ते का खुरूज है। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने रोज़े अव्वल से ख़वातीन को इस रास्ते में निकाला है। अगर ये कह दिया जाए कि इस उम्मत के अंदर सबसे पहली जमात अल्लाह के रास्ते में निकलने वाली वो मस्तूरात जमात है, तो ये कोई मुबालगा नहीं बल्कि हक़ है। ثم يا إخواني الكرام، من أهم الأسس في جهد الدعوة إلى الله هو خروج الرجال مع النساء في سبيل الله تعالى. وإذا أردنا أن نقول أول جماعة خرجت في سبيل الله في شكل الجماعة جماعة الرجال والنساء في زمن النبي صلى الله عليه وسلم، وهذا ليس مبالغ فيه بل هو حق من سيرته صلى الله عليه وسلم. سوف نرى أن أول جماعة خرجت كانت جماعة الرجال والنساء. मस्तूरात के अंदर
खुरूज का असल मेयार सहाबियात का खुरूज है, हमारा और आपका खुरूज नहीं है। सहाबियात का खुरूज, अज़वाज मुतहरात का खुरूज, बनाते तय्यबात का खुरूज, ये असल क़यामत तक की ख़वातीन के खुरूज का मुस्तवा और मेयार है। व खुरूज النساء المعيار الذي نقيس به وعليه هو خروج نساء الصحابة رضي الله عنهم وبنات النبي صلى الله عليه وسلم وأزواجه المطهرات، هذا هو المقياس وهذا هو المعيار وهذا هو المستوى، لا نقيس على مستوانا ومعيارنا. सबसे पहली जमात जो अल्लाह के रास्ते में गई हबशा हिजरत करके, वो 10 साल के बाद वापस आई। ये मैं एहतियात वाली तादाद और एहतियात वाली मुद्दत बयान कर, वरना इससे ज़्यादा है। 10 साल के बाद ये मामस्तूरा जमात वापस आई। दूसरी जमात हज़रत अस्मा बिनते उमैस कहती हैं, यमन से उनकी जमात रवाना हुई और वो भी हबशा पहुँचे और 7 साल के बाद उनकी जमात वापस आई। और बाज़ ख़वातीन ऐसी हैं कि जो हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के साथ बार बार गज़वात में जाती थी। उम्मे अतिया अंसारिया रज़ियल्लाहु ताला अन्हा कहती हैं कि मैंने हुज़ूर के साथ 7 गज़वात में शिरकत की। ثم خرجت الجماعة الأولى إلى الحبشة، وقال أنا أقول احتياطا أنها لبثت 10 سنين ثم عادت، ولعله أكثر لكن ليس أقل من 10 سنوات. ثم كذلك الجماعة الثانية ذهبت إلى بلاد اليمن، ومن اليمن إلى الحبشة مكثت 7 سنوات ثم عادت إلى المدينة المنورة. وكثير من النساء خرجن مع النبي صلى الله عليه وسلم في معظم الغزوات، حتى تقول أم عطية الأنصارية رضي الله عنها أنها غزت مع رسول الله صلى الله عليه وسلم 7 غزوات. अज़वाज मुतहरात के अंदर इतना शौक जज्बा कि हज़रत आयशा रज़ियल्लाहु ताला अन्हा फरमाती हैं कि जब भी हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम सफ़र का इरादा फरमाते, अपनी बीवियों के दरमियान क़ुरआ डालते और जिसके नाम क़ुरआ निकलता उन्हें अपने साथ ले जाते। وكيف كان الشوق وكانت الرغبة عند نساء النبي صلى الله عليه وسلم وأمهات المؤمنين للخروج مع رسول الله صلى الله عليه وسلم، حتى كما تروي عائشة رضي الله عنها أنهن كن يقترعن من تخرج مع النبي صلى الله عليه وسلم. उम्मे सुलैम रज़ियल्लाहु ताला अन्हा कहती हैं कि अंसार की ख़वातीन की एक जमात थी, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के साथ हमेशा तकाज़ों पर जाया करती थी। وأم سليم رضي الله عنها تروي أنه كانت جماعة من النساء دائما تخرج مع النبي صلى الله عليه وسلم. उम्मे हराम बिन्त मिल्हान रज़ियल्लाहु ताला अन्हा की आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तशकील फरमाई समंदरी सफ़र की, और दोनों मरतबा उन्होंने दरख्वास्त की, दुआ की। आपने फरमाया, पहली मरतबा दुआ की अल्लाहुम्मा जअलहा मिनहुम, लेकिन दूसरी मरतबा आपने फरमाया अंति मिनल अव्वलीन व लस्ती मिनल आखिरीन। चुनांचे वो बाद में अल्लाह के रास्ते में गई, समंदरी सफ़र करके वापसी पर वो नीचे गिरी और उनका वहीं इंतकाल हुआ और उनकी कब्र आज कब्रस में है। ये सारे वाक़यात हज़रत जी मौलाना यूसुफ़ रहमतुल्लाह अलैह ने हयातुस सहाबा में जमा किए हैं। क्यों? आप सबको मालूम कि हयातुस सहाबा कोई तारीख की किताब नहीं, बल्कि वो दावत के लिए उसूली किताब है। इसका साफ मतलब ये है कि हज़रत जी मौलाना यूसुफ़ रहमतुल्लाह अलैह उम्मत के अंदर, माओ बहनों के अंदर दोबारा खुरूज का वो मेयार कायम करना चाहते हैं कि 10 साल के लिए निकलने वाली, 7 साल के लिए निकलने वाली, शहादत के जज्बे के साथ निकलने वाली, और निकल करके मुल्कों में जाकर अपनी कब्रें, जब तक ये ख़वातीन नहीं बनेंगी उस वक्त तक दोबारा उम्मत के अंदर 100% दीन कायम नहीं हो सकता। فإخوان الكرام، فكل هذا استعداد الصحابيات للخروج في سبيل الله من أجل الدعوة إلى الله والجهد لدين الله عز وجل. كما أم حرام بنت ملحان لما كان عندها النبي صلى الله عليه وسلم في القائلة ودعا لها لما أراها وأخبرها ما رآه، فقالت ادعو الله أن يجعلني منهم، قال أنت منهم. ثم رأى نفس الرؤيا ثم سألت الدعاء، قال أنت مع الأولين ولست مع الآخرين. فوقصتها دابتها وسقطت شهيدة ودفنت بقبرص، إلى الآن قبرها هناك. وهكذا كثير من الصحابيات كانت هذه رغبتهن وعاطفتهن. لذلك الشيخ يوسف رحمه الله جمع هذه القصص كلها في هذا الباب، باب خروج النساء. وأنتم تعلمون كتاب حياة الصحابة ليس من كتب التاريخ والقصص، بل هو كتاب لأصول الدعوة إلى الله، حتى يبين الشيخ رحمه الله من هذا أنه إذا لا تأتي في نسائنا
نفس العاطفة والرغبة التي كانت عند نساء الصحابة وأمهات المؤمنين، حيث منهن من مكثت 10 سنوات في سبيل الله و7 سنوات في سبيل الله وطلبت الشهادة في سبيل الله وغزت مع رسول الله صلى الله عليه وآله وسلم. إذا لم تكن عند نسائنا هذه الرغبة كما كانت عندهن فلا يمكن أبدا أن نوفق لإحياء الدين كله في العالم كله إلى يوم القيامة. لا يمكن ذلك إلا إذا كانت نساؤنا بهذه النية وبهذه العواطف. असल सुन्नत यही वाला मेयार है। उस सुन्नत वाले मेयार तक पहुंचने के लिए ये कमजोर सी एक तरतीब कायम की गई कि तीसरे महीने में सहरोजा मस्तूरा, साल में एक मरतबा अशरा, 3 साल में एक मरतबा चिल्ला। ये कोई आला नहीं, ये तो अदना से अदना है। इसे तो तौबा इस्तिग़फ़ार करते हुए ये तरतीब पर हमें रहना चाहिए और आला की हिर्स करना चाहिए। وإخوان الكرام، للوصول إلى هذا المستوى العالي الذي كانوا عليه الله تبارك وتعالى يسر لنا هذا الترتيب ابتداء، ليس هو الأصل وليس هو المعيار، وإنما من أجل الوصول إلى المستوى المطلوب 3 أيام كل 3 أشهر و10 أيام كل سنة و40 يوم كل 3 سنوات. هذا أدنى شيء، وعلينا أن نستغفر الله ونتوب إليه على تقصيرنا وتفريطنا ولا نطمئن إليه، بل هذا من أجل أن نصل إلى المستوى المطلوب. हर ईमान वाले के जिम्मे है। 2 महीने मर्दों में सहरोजा लगा दिया। अब तीसरा महीना ये मामस्तूरा सहरोजा गाए। अब बड़े से बड़े तकाजे की कोई हैसियत नहीं, तीसरा महीना मुतय्यन है मेरा अपनी घरवाली को लेकर के अल्लाह के रास्ते में जाने का। इस पर पूरा मजमा इरादा और आज़म करे। साल का चिल्ला लगा है या साल का 4 महीने लगा है तो आपको खुश होने की जरूरत नहीं है, अभी काम बाकी है। जब आपका इस साल का मस्तूरात के साथ 10 दिन लग जाएगा तब आपका काम मुकम्मल होगा। इससे कबल आपका काम मुकम्मल नहीं हुआ। इससे पहले आपको किसी और तकाजे पे जाने की इजाजत नहीं। 2 साल आपने एहतिमाम के साथ मर्दों में वक्त लगाया, अब तीसरा साल आ गया, बहुत बड़ा तकाजा लेकर के आगे, मुल्कों का तकाजा नहीं, कोई तकाजे की कोई हैसियत नहीं। अभी मेरा ये खुरूज मर्दों वाला 2 साल का नाकिस है। जब मैं तीसरे साल का अपने घर वालों के साथ चिल्ला लगा लूंगा अब मेरा काम मुकम्मल होगा। इस पर इस पूरे मजमे को आज़म इरादे करें। فإخوان الكرام، كل واحد منا لا بد أن تكون عنده هذه العزيمة صادقة ويفهم هذا الأمر جيدا. هذا لنا ولجميع المتحركين في مساجدنا من الأمة. نخرج لمرتين مع الرجال والثالثة مع النساء، شهرين مع الرجال والشهر الثالث مع النساء، ولا قيمة لأي طلب آخر أمام هذا الطلب. هو أولى طلب وأهم طلب، لا نتعذر بأي شيء عندنا كذا أو كذا، لا، أول شيء. ولا يظن، قال الأخ، يعني لا يظن الواحد منا لا يظن أنه أتم ما عليه من العمل حتى لو خرج كل شهر ل3 أيام. تكميل العمل وإتمامه بخروجه مع أهله ل3 أيام. ثم إذا خرج ل40 يوم أو ل4 أشهر سنوية لا يفرح بذلك ويظن أنه الحمد لله أدى ما عليه، الحمد لله كملت خروجي هذه السنة. لم يكتمل بعد، خروجك هذه السنة لا زال ناقصا. متى يكتمل؟ عندما تخرج مع أهلك ل10 أيام. لابد، قال عندنا مقتضيات، عندنا لا اعتبار هذه الساعة بعد خروجك السنوي 4 شهور و40 يوم، لا اعتبار ولا حيثية ولا مقام لأي طلب إلا أن تخرج مع أهلك بالنساء ل10 أيام. بل الآن لا نقبله لأي مقتضى حتى يخرج مع أهله ل10 أيام. ثم نخرج مع الرجال 2 سنين متتاليتين. السنة الثالثة لا طلب ولا مقتضى ولا اعتبار لأي شيء حتى يكون مع جماعة النساء ل40 يوم. بهذا الاهتمام وبهذا الضبط حتى يحرص كل فرد على خروجه مع النساء سنويا ل10 أيام، وكل 3 شهور ل3 أيام، وكل 3 سنوات ل40 يوم. करते नियत इंशाअल्लाह। فكلنا عندنا هذه النية إن شاء الله. طيب، हमें कोई मशवरा हुजूर के ज़माने में ऐसा नहीं मिलता जिसके अंदर सिर्फ इस उम्मत के मर्दों को जहन्नम से बचाकर जन्नत में ले जाने की फिक्रें की हों, बल्कि अल्लाह के नबी के हर मशवरे और हर फिक्र और हर मेहनत के अंदर ये मिलता है कि आपने उम्मत के मजमूए को दीन पर लाकर जहन्नम से बचाकर जन्नत में ले जाने की फिक्र कोशिश की। लेकिन आज हमारे मशवरे ऐसे हैं कि उस मशवरे के अंदर
पूरी फिक्र सिर्फ और सिर्फ मर्दों के अमाल की कोशिश की जाती, मर्दों को जहन्नम से बचाकर जन्नत में ले जाने की फिक्र कोशिश होती है, लेकिन उस मशवरे के अंदर इस उम्मत की खवातीन को जहन्नम से बचाकर जन्नत में ले जाने की फिक्र नहीं की जाती। इसलिए हमारे मशवरों में, हमारे जोड़ों में, हमारी मेहनतों के अंदर खवातीन का हिस्सा बराबर है। فإخوان الكرام، يقول لو بحثنا ونظرنا في سنة النبي صلى الله عليه وسلم وسيرته لن تجد أبدا مشورة من مشوراته كانت فقط للرجال أو أمرا من أمور الدين خاص فقط بالرجال ولا مجال للنساء. قال ولكن إخوان الكرام، نحن اليوم أكثر لقاءاتنا ومشوراتنا وجلساتنا موضوعها الرجال، أي كأننا نتفكر فقط للرجال أن ينجوا من عذاب الله ويدخلوا في رحمة الله، أما النساء فلا نتفكر لنجاتهن. لما نتفكر فقط للرجال كأننا لا نتفكر لنجاة النساء ودخولهن في رحمة الله. في كل مشورة يومية، أسبوعية، شهرية، على مستوى الدولة، على مستوى المنطقة، على مستوى الحلقة، على مستوى المسجد، وكذلك على مستوى البيت، في كل أعمالنا لابد أن يكون موضوع الرجال مع النساء حاضر، وخروج النساء حاضر، وله حقه ونصيبه من الفكر ومن الاهتمام. هذا ضروري، وإلا يا أخوان الكرام نبينا صلى الله عليه وسلم هو بعث رحمة للرجال والنساء، فنتفكر نحن كذلك للرجال ونتفكر للنساء كذلك. कोई खातून अल्लाह के रास्ते में जाना चाहती है 3 दिन के लिए, 3 बुनियादी शर्त, एक तो शरई महरम हो, दूसरा पर्दा हो शरई, और तीसरा बच्चा साथ में न हो। ثم لكل امرأة تريد الخروج في سبيل الله لا بد من 3 شروط: المحرم الشرعي والحجاب الشرعي، ولا تصطحب الأطفال، لا تأخذ معها أي أحد من أطفالها. और आशरे में जाना चाहती है, एक शर्त का इजाफा कि उसका 3 मरतबा सहरोजा लग चुका हो। والتي تريد الخروج 10 أيام، شرط آخر من غير هذه الشروط أن تكون سبق لها الخروج 3 مرات ل3 أيام. वही खातून चिल्ले में जाना चाहती है तो अब 3 शर्तों का इजाफा है, शादीशुदा होना चाहिए और उसका 1 मरतबा अशरा लगा हो और हमल से ना हो। ثم لخروجها ل40 يوم لا بد أن تكون سبق لها الخروج ل10 أيام مرة واحدة، ولا يكون عندها حمل से ना हो जी، لا يكون عندها حمل जी, और शादीशुदा हाँ, وتكون متزوجة। किसके साथ जा सकते हैं? शोहर। और जो बैरून जाना चाह रही है तो उसकी जिम्मेदारी है कि उसका अंदरून मुल्क में चिल्ला लगा हुआ हो, अंदरून मुल्क में चिल्ला लगा हुआ। وخروجنا مع النساء إلى خارج البلاد لا بد أن يكون للمرأة سبق لها الخروج 40 يوم داخل البلاد. जी, نسمع ما يقول الشيخ وتراجع الشيخ في المشروع. इसमें 2 बातें, इसमें 2 बातें हैं। एक तो आपको हिंदुस्तान आना है, इसके लिए आपको चिल्ले की शर्त नहीं, दीगर ममालिक में जाना है, इसके लिए चिल्ला शर्त। فإخوان الكرام لو تصبروا تسمعوا استعجلوا. فلخروج الرجال مع النساء إلى بلاد الجود وإلى بلاد التربية ليس شرط خروج المرأة ل40 يوم، ولخروج النساء إلى دول أخرى لا بد أن يكون قد سبق لها الخروج 40 يوم. और अगर सारी बहनों का बिलादे जूद में वक्त नहीं लगा है तो कम से कम उस जमात में जो बैरून मुल्क जा रही है उसमें एक खातून का कम से कम बिलादे जूद में वक्त लगा हुआ होना चाहिए। ثم الجماعة الخارجة إلى الدول من غير بلاد الجود مشكلة إلى دولة من الدول لا بد أن يكون فيها أقل القليل امرأة واحدة سبق لها الخروج إلى بلاد الجود، وليس شرط أن يكون جميع النساء سبق لهن الخروج إلى بلاد الجود، ولكن لا بد أن يكون سبق لهن الخروج 40 يوم. और जो साहब 3 दिन मस्तूरात में जाना चाहते हैं उनके लिए महरम होने के अलावा कोई शर्त, वो महरम है उस खातून के तो वो 3 दिन में जा सकते हैं। ثم كذلك للخروج ل3 أيام
لا بد للمرأة أن يكون معها محرم من الرجال، هذا هو الشرط. और वो साहब अगर 10 दिन में जाना चाहते हैं तो 3 शर्त, शादीशुदा हो, चिल्ला लगा हुआ हो और फिर बाशरा हो. ثم لابد أن يكون إذا أراد الخروج ل40 يوم أو 10 أيام، 10 में जाने के लिए, 10 में जाने के लिए क्या शादीशुदा हो, चिल्ला लगा हुआ हो, يكون متزوج المحرم لكي يخرج ل10 أيام، يكون متزوج ويكون سبق له الخروج 40 يوم، ثم يكون عليه هيئة الشرع. 3 दिन में और 10 में गैर शादीशुदा बच्ची जा सकती है. ول3 أيام و10 أيام البنت غير المتزوجة تستطيع الخروج. 3 दिन और 10 में दो जोड़ा अपने साथ एक बच्ची को ले जा सकते हैं. وتستطيع الجماعة ل10 أيام و3 أيام أن يكون فيها بنتين، طبعا مع أمهما، كل واحدة معها بنتها. الجماعة فيها بنتين، كل بنت مع والدتها. और अब इसकी भी इजाजत है कि 3 दिन और 10 में एक खातून अपने साथ 2 कुंवारी बच्ची लेकर जा सकती है, 2 गैर शादीशुदा बच्ची. ثم كذلك تستطيع المرأة أن تأخذ بنتين معها غير متزوجتين في 3 أيام و10 أيام، ولا يكون أكثر من بنتين في جماعة واحدة. मस्तूरात की जमात की तरकीस के लिए और उसके तक़वियत के लिए और नक़द तश्कील और तफ़क्कुद के लिए एक बुनियादी अमल है 6 महीने में एक मरतबा जोड़, जिसको शशमाई जोड़ कहते हैं, कदीमात का जोड़, लिक़ाउल कदीमात. ثم لتقوية عمل النساء وتقوية الجود نجمعهن كل 6 أشهر، जिसके अंदर 3 दिन लगाई हुई ख़वातीन और 10 लगाई हुई ख़वातीन, चिल्ला लगाई हुई ख़वातीन और बैरून ममालिक में वक्त लगाई हुई ख़वातीन, ये किस्म की ख़वातीन उसमें शरीक हों. 3 दिन एक मरतबा 3 दिन लगे और 10 और चिल्ला और बैरून. فهذا اللقاء من تحضره جميع من سبق لهن الخروج في سبيل الله من 3 أيام إلى ما فوق، كلهن يحضرن لقاء النساء كل 6 أشهر. इसके अंदर मर्दों की शिरकत लाजिमी है, महरम मर्दों की शिरकत लाजिम है. وشرطه أن يحضر الرجال مع نسائهن في هذا اللقاء. इसमें ज़्यादा तादाद जमा ना करें, 30 जोड़े 40 जोड़े, ये मिक़दार दरमियानी हमारी होनी चाहिए. ولا يكون عددهن كبير، واللقاء عدد النساء فيه كثير، 30 إلى 40 امرأة إلى هذا الحد. और इसके अंदर कोई इज्तिमाई खाने का नज़म नहीं. ولا ننظم فيه طعاما اجتماعيا للقادمات من النساء. और इसके अंदर 3 बातों का मशवरा पहले से करना है. कौन किताबी इस्तिक़बाल कौन करेगा, और किताबी तालीम कौन पढ़ेगा, तालीम कौन कराएगा, और तश्कील कौन करेगा. ثم قبله نعين 3 نساء، من تكون في الاستقبال، ومن تقرأ الكتاب في التعليم، ومن تكون في التشكيل. इसके अंदर बुनियादी तौर पर मजलिस शुरू होने से पहले मुंतखब से फ़ज़ाइलुल खुरूज, मर्दों में भी तालीम हो और मस्तूरात में भी तालीम मुंतखब से तालीम हो. في وقت التعليم تقرأ النساء والرجال كلاهما في الأحاديث المنتخبة، وتقرأ فضائل الخروج في سبيل الله، هذا مقرر، النساء والرجال. इसमें 2 बुनियादी मजलिस हैं. पहली मजलिस के अंदर अल्लाह के रास्ते में निकलने की अहमियत और अल्लाह के रास्ते में निकलने के वाक़यात, सहाबियात के एहतिमाम के साथ बयान किए जाए. فيكون فيه مجلسين، الأول للترغيب في الخروج في سبيل الله، نبين فيه تضحيات الصحابة والصحابيات وقصص خروجهم في سبيل الله. उम्मत के हालात भी सुनाएं और इस वक्त पूरे आलम के तकाजे क्या हैं वो भी इन कदीमात के सामने रखना है. ثم نبين فيه بعض أحوال الخروج في سبيل الله، حال الأمة ومستواها، وكذلك أهمية الخروج الآن ومقتضيات العالم. इसके बाद तश्कील का अहतिमाम हो, अंदर भी तश्कील हो, बाहर भी तश्कील हो, 2 महीने के कवायद के पर्चे
चिल्ले के, अशरे के, बैरून के हमारे पास हों, उसमें नाम लिखें, तारीख मुतय्यन करें और इसी के साथ साथ उनका नफ़क़ा मुतय्यन करें और उसी वक्त वसूलियाँ भी जमा कराएं। ثم يا إخواني الكرام تكون ورقة التشكيل مرتبة وورقة التفقد كذلك مرتبة لترتيب الجماعات في الدول وعند المشايخ وداخل البلاد ل40 يوم ول10 أيام وكذلك لجميع الأوقات، ونتفقد نفقاتهم ويتعين التاريخ ثم يبدأ من الآن في التحصيل. जोड़ से पहले ही मस्जिदवार जमात पर ये तकाजा डालें कि आप अपनी मस्जिद से जमात बनाकर इस जोड़ में शरीक हों। ثم قبل اللقاء كل جماعة مسجد تتفكر وتجتهد أن تهيئ الجماعة لتشارك في اللقاء ومنه تنطلق للخروج. और दूसरी मजलिस के अंदर मकामी अमाल की तरगीब और तरतीब उनके सामने आए, एक घर की तालीम और दूसरे हफ्तेवारी तालीम, उसके शराइत और उसके अमाल, और तीसरे अल्लाह के रास्ते में निकलना, तकाज़ों पर निकलना और तरतीब पर निकलना। ये सारा मजमा जहन में रखें कि तरतीब पर निकलना अदना है और तकाज़ों पर मशवरे की बुनियाद पर निकलना ये आला तरीन सुन्नत है। हज़रात सहाबियात का मामूल था कि तकाज़े पर निकला करती। ثم المجلس الثاني يكون فيه هدايات ومذاكرات، ترتيب حلقة التعليم في البيت والحلقة الأسبوعية والبيان واللقاء 6 شهور وكذلك ترتيب الخروج، كل هذه الأمور، ويكون التشكيل على أساس الترتيب وكذلك على أساس المقتضى. أعلى درجة أن يكون الاستعداد في الرجال والنساء على أساس المقتضى، وكذلك أدنى شيء أن يكون خروجهن بالترتيب مع أزواجهن ل3 أيام 10 أيام و40 يوم. और घरों के अंदर 100% जमात के क़याम और इस्तक़बाल की तरगीब और फ़िक्र दिलाना कि हमारे शहर में, हमारे मोहल्ले में कोई घर मस्तूरात की क़याम के बग़ैर न रह जाए। ثم يكون ترغيب مستقل في هذه المذاكرة للنصرة والإيواء واستقبال الجماعات، حتى تعزم كل جماعة مسجد أن لا يبقى بيت في الحارة إلا ويستقبل الجماعة وتدخله الجماعة. और अपने घर के मामूलात की भी तरगीब दें, घर के अंदर ख़वातीन रह करके अपने अमाल की, नमाज की, ज़िक्र और तिलावत की और पर्दे वाली ज़िंदगी की और फिर अपने बच्चों की दीनी तरबियत की फ़िक्र करें। ये बात भी दूसरी मजलिस में एहतिमाम के साथ है। وكذلك يكون في المجلس الثاني الترغيب في الأعمال الانفرادية وتربية الأبناء وإحياء البيئة الدينية في البيت والاهتمام بالأوراد والأذكار وتلاوة القرآن، هذا كذلك نرغب فيه. अल्लाह के रास्ते में जाने वाली जमातों को, मस्तूरात की जमातों को बहुत एहतिमाम से तरगीब देना चाहिए कि अल्लाह के रास्ते में निकल कर अपने खाने और अपने इखराजात को खुद बर्दाश्त करें, इलाके और मुल्कों में जाकर बोझ ना बने। ثم يكون التأكيد والترغيب على الجماعات الخارجة في سبيل الله بالنساء أن تقوم الجماعة بخدمة نفسها بنفسها وأن تتكلف نفقاتها وطبخها وكل ما يتعلق بها، لا نتعب المقاميين ولا نحرجهم أبدا سواء داخل البلاد أو خارجها. और हर जगह से नक़द जमातें बनाएं और हर जगह 5 अमाल के साथ तालीम के हल्के कायम करें और हर जगह हफ्तेवारी तालीम को जिंदा करने की कोशिश करें। ونجتهد في الخروج لإخراج الجماعات نقدا في سبيل الله، والترغيب في إقامة حلقات التعليم الأسبوعية، والترغيب في إقامة حلقات اليومية ب5 أعمال، أينما حللنا نرغب في هذا. बुनियादी बात ये कि अल्लाह का फजल है, करम एहसान है कि निज़ामुद्दीन के अंदर रोज़ाना 50 से लेकर 100 जमातें, 50 से लेकर 100 जमातें माह मस्तूरात की चिल्ले की रोज़ाना आती हैं जाती हैं। قال الحمد لله بفضل الله تعالى يوميا في مركز نظام الدين 50 إلى 100 جماعة نودع في اليوم ونستقبل، بعضها جديدة بعضها راجعة، 50 إلى 100 جماعة ل40 يوم يوميا. और हर जमात कारगुजारी सुनाती है कि हमने 10 से लेकर 20 मकान नए खोले। وكل جماعة نسمع منها أنهم الحمد لله نزلوا في 10 إلى 20 بيت جديد لأول مرة. एक जमात की कारगुजारी है कि उन्होंने 20 जमातें सहरोजा की निकाली, 5 जमातें अशरे की निकाली, 1 जमात चिल्ले की निकाली। وبعض الجماعات أخرجوا 20 جماعة ل3 أيام، 10 جماعات ل10 أيام، جماعة ل40 يوم،
قوة التشكيل والإخراج. एक जमात ने सुनाया कि हमने 1200 खवातीन का कलीमा सही कराया। قال وجماعة سمعنا منها أنهن يعني صححنا الكلمة الطيبة ل1200 من النساء. एक जमात ने सुनाया कि हमारा 20 घरों में क़याम और 20 घर से हमने सनम और मूर्तियों को निकाला। وقالوا جماعة أخرى بيّنت الأحوال أننا نزلنا في 20 بيت، ومن 20 بيت أخرجنا الأصنام والأوثان. كثير من البيوت دخلها الشرك نعوذ بالله. एक जमात ने बताया कि हम ऐसे घरों में ठहरे कि जो घराना दीनी घराना कहलाता है, लेकिन उन खवातीन को वुज़ू और गुस्ल के फ़राइज़ नहीं मालूम और अत्तहियात और अल्हम्दु शरीफ नहीं मालूम। قال وبينت بعض الجماعات نزلنا في بيوت أصحابها متدينين الرجال، لكن نساء البيت لا يعرفن الوضوء ولا يعرفن الغسل. एक जमात ने बताया कि हमने देखा कि वहाँ की मुसलमान खवातीन रात की अंधेरियों में खामोशी से चुपके से हिंदुओं के महाबीद में जाती इबादत करने सनम। قال وحتى وجدت بعض الجماعات النساء بالليل خفية يمشين إلى معابد الهندوس، هي هندوسية تمشي إلى معابد الهندوس مرتدة متأثرة منهم ومن عبادتهم. ये उम्मत की हालात है। هذا حال الأمة. अगर आपने दो काम न किए, हर घर में मस्तूरात की जमात नहीं ठहराई और हर ईमान वाली को आपने अल्लाह के रास्ते पे नहीं निकाला, तो जो बेदीनी का सैलाब हमारी तरफ आ रहा है उसे रोकने के लिए हमारे पास कोई अमल नहीं। अच्छे से अच्छा इल्मी और दीनी घराना इससे मुतासिर होकर रहे। وإذا ما اجتهدنا أن نخرج الجماعة في كل بيت وندخل الجماعة لكل بيت ونسعى ونخرج كل مسلم ومسلمة في سبيل الله، لا مجال لإيقاف هذا الارتداد العام في المسلمين والبعد عن الدين. तैयार हैं इंशाअल्लाह? مستعدون لهذا إن شاء الله؟ في طلب ولكن استحيينا أن نطلبه منكم. مستعدين؟ अब जरा सा हल्का लगा करके इन्हें बिठाएं। ما شاء الله تأخرنا وأخذنا منكم وقت كثير وما بقي إلا القليل، فكل دولة يجلس فيما بينهم قليلا وكل منطقة ويعطوا عزائم إخراج الرجال مع النساء 2 و40 يوم و10 أيام. بارك الله فيكم.